دوستو، عبداللہ کوں لڳا پئے برنولا ہتھ تے، لڳا پئے ٹیکہ، ایݙو کھڑی ہے بوتل لڳی۔ آرام آویسی، آرام آویسی، آرام آویسی، رو نہ۔ ݙیکھ دوستو، عبداللہ دی دوائی گھدی تے عبداللہ کوں تھیا کھڑے یرقان۔ ڈاکٹر صاحب نے بوتل رکھی پئی، دوائی ݙو پئی ہے۔ ݙیہدے پئے وے ہݨ بوتل لوائی پئے۔ ایکوں اساں آپ بوتل لئی ہے، ایݙو اے بوتل کھڑی ہے تھئی، عیسو شاہ سرائیکی کھڑے تھیا۔ چلدی کھڑی ہے۔ عبداللہ کوں تھیا پئے یرقان، اکھیں ݙکھالیں۔ اے دوستو ݙیہدے پئے وے اکھیں تھیاں پئن نا پیلیاں، اساں دوائی گھن آئے ہیں۔ سیرپ ݙکھال، اے ݙکھال۔ دوائیاں چا کے ݙکھال۔ ہݨ رکھ چا۔ ایݙو اے ٹیکہ وی پائے، سیٹ پائے تھیا۔ نہ، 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 نہ۔ اے کیا تیکوں لاوݨے، عبداللہ تیکوں لاوݨے۔ عیسیٰ، عیسیٰ، دوستو دعا کرو، دلو ٹھیک تھی ونڄے۔ عیسیٰ، عیسیٰ۔ دوستو دعا کرو، دلو ٹھیک تھی ونڄے۔ عیسو، ایݙے ݙیکھ تاں۔ دلو ٹھیک تھی ونڄے، دلو کوں تھیا پئے بخار ہݨ، دلو کوں بوتلاں شوتلاں اساں لائی پئے ہیں۔ کیا ہے بابا، کیا ہے؟ کیوں لائی پن ٹوپی؟ ݙکھدا نہیں ہے، ٹوپی منہ تے پا پو۔ ہاں، آکھ دوستو دعا کرو میں ٹھیک تھی ونڄاں عبداللہ۔ آکھ تاں۔ ہاں، دوستو دعا کرو میں ٹھیک تھی ونڄاں، میں بوتل لوائی پیاں، میکوں بخار تھیا پئے۔ دوستو دعا کرو میں ٹھیک تھی ونڄاں، میکوں یرقان تھیا پئے۔ السلام علیکم، میں اجمل شاہ، تساں ݙیہدے پئے ساݙے یوٹیوب چینل اجمل شاہ سرائیکی۔ دوستو، عبداللہ شاہ کوں تھی ڳئے بخار، ڈاکٹر کے ساتھ ڳئے ہیں، دوائی گھن آئے ہیں۔ ہݨ ݙے بوتلاں شوتلاں اساں لائی پئے ہیں ایکوں۔ ڈاکٹر آکھیا یرقان تھی ڳئے۔ عیسو شاہ ݙس، ڈاکٹر کیا آکھیا؟ عبداللہ کوں یرقان تھی ڳئے۔ یرقان تھی ڳئے۔ اے پاݨی تھوڑا پیندے، زیادہ پیندے۔ پاݨی تھوڑا پیندے، ایں وجہ کن یرقان تھی ڳئے۔ ڈاکٹر آکھیا ہن سردیاں تمام۔ ہاں۔ تو ݙیہدے پئے وے سردیاں نی وجہ کن چھوٹے ٻال جیڑھے ہن پاݨی پیندے ہن گھٹ، پاݨی گھٹ پیوݨ دی وجہ نال ولا یرقان تھی ونڄے۔ ݙیکھو اساں پریشان تھئے ٻیٹھے ہیں سارے، اساں کل وی دوائی گھن آئے ہیں، پرسوں گھن آئے ہیں، اڄ ولا گھن آئے ہیں، بوتل لڳی پئی ہے۔ عبداللہ کوں ݙے سیرپ گھن آئے ہیں، دوائیاں ٻیاں ہی گھن آئے ہیں۔ جیندے چھوٹے چھوٹے ٻال ہن دوستو، سارے ٻالیں دا احتیاط کرو، سردیاں موں زیادہ تھیاں پئن، فل سردیاں تھیاں پئن، ایں وجہ کن چھوٹے چھوٹے ٻال جیڑھے ہن بیمار تھیندے پئن۔ نال ہی پاݨی دی کمی نہ تھیوے، پاݨی اپݨے ٻالیں کوں ݙیو، رڄا کے پاݨی ݙیو۔ ایویں نا بابا؟ دوستو، پاݨی رڄا کے ݙیو اپݨے ٻالیں کوں، ولا بخار نہ تھیسی۔ آکھیں دوستیں کوں۔ عیسیٰ ایݙو ول آکھ، دوستو، اپݨے ٻالیں کوں پاݨی رڄا کے پلاؤ، ٻال بیمار نہ تھیسن۔ حالی چینل کوں لائک سبسکرائب چھوڑو، حالی آکھ عبداللہ کیتے دعا منگو، عیسو ایݙو ول آکھ دوستو، دعا منگو عبداللہ کوں آرام آ ونڄے، عبداللہ کوں تھیا پئے یرقان۔ پیلا یرقان۔ نہ بابا، کیوں ہلائی پئے؟